Imran Abbas Shah Sahib Tabarukan Duty Unna De Baad Aziz Zafar Abbas Sayyid Muhammad Abbas Shah Aur Sayyid Amir Haider Shah Sahib Aur Unna De Baad Aziz Mohtaram Zawar Sagar Abbas Ji InshaAllah Qibla Sagar Abbas Shah Sahib De Baad آغا علی حسین کمی آب بکھر او انشاءاللہ تشریف اللہ جبین او انشاءاللہ خطاب کرے سے نعرہ سلوہ حاضر شہزاد علی اکبر اور جناب عباس خیام مبارک دینے تے اکبر اکی کالے چا چدا محرم دانی صاحب تو پہلے میدان میں ویسنا جو میں باپ بے کل سنائے بابا بیا فرمین دہا عباس اللہ نال میں جی کمبر ٹوٹ وینی ہے ادھا میرا لال میں تیرے بابے کو سنائے تیرے بابا بیا فرمین دہا جو اکبر اللہ نال میں جی اکھی نور مکنے ہوئے شیعہ تہہ نہ کرے جی میں جو حسن جتیم کھڑائی نہ قدمہ تیہ ترہ کے چاچا صاحب تو پہلے میدان میں ویسا میرے ونجر نال نہ کہیں دی کمبر ٹوٹفی ندید مکفی ہیک بڑھڑی مائے لازا روسی تیہ آپ میں چھپ کروے سی اے وین سنا حسین بادشاہ جی میں جھکل پاسے پانی آنے دے قاسم کہیں کہ تیرے ونجر نال نہ کہیں دی کمبر ٹوٹفی ندید مکفی اکبر ونجے میرا نقصان ہی کے عباس ونجے میرا نقصان ہی کے اگر تو ونجے نا میں غریب تیرے نقصان جورت نیس چاچے کے پوچھا روندہ روندہ ماں دے کلا بیٹھا ماں پوتر دا موچم کے دا میرے لال کی رون ہے اما اکبر بھرا آکھ میدان میں ویسا اما چاچے عباس آکھ میدان میں ویسا اما میں آکھ میدان میں ویسا میرے ونجر ڈال میں کہیں دی کمبر ترسی ندید مکسی اما تو ماں ہے میں پوتر ہاں ہی گال دی سمجھ مک نہیں ہے چاچا میرے موچم کے دے اکبر ونجے میرا نقصان ہی کے عباس ونجے میرا نقصان ہی کے اگر تو ونجے نا میں غریب دے دو نقصان اما میں پوچھ سنگنا میرے ونجر ڈال میرے چاچے دے کہہ رہے دو نقصان میرے لال نقصان بعد ہی دسے ساں پہلے ماں دی گل سن گل نہیں کہہ رہے اما دا محرم دا میرے شنہ قاسم وقت رس نہیں کہہ رہے اما دا محرم دا میرے شنہ قاسم دا محرم دا رہی ہے نا وطیجات رکھیں اکبر جا ماں کل بیٹھ ہوئے تیری لاش پہ لے آوے شاباز جے ماں دل تہہ کی دی تو پوتر دل تہہ در رکھے ماں کے اکبر ماں کل بیٹھ ہوئے تیری لاش پہ لے آوے شہزاد قدمہ دیات رکھے ہاتھ بن کے دے اما خوش نصیب ماما حسین جنہ دے پوتر دے لاش آسن اما میری لاش ناسی میری گنڑی شاباز سارا مضمون چھوڑی تمہیں یادت ملی میدان آیا عرضہ کرامی تلانت ہوئے تاریخ خالی نے چار پتر لگ دین سات پتر لگ دین جرے حسن یتیم دنال مقابل دنیو ایٹ رائے نوتر علمان سرزا ٹردہ ٹردہ شبیر دے کل آگے جھکیاں دی گاما کر کے ادھا کھڑا جی مولا تو سا ہونا آکھو تو میں لگا منیا حسین بادشاہ خالی نے عباس دنی منا عباس میں جھکیاں دی گاما کر کے ادھا مولا تو کماد دے خالی ولن دواز دے جے جانگ دی جادہ نیوے دے دینا تا دسن دیو حسین بادشاہ کے دسن ہیں جلدی نال جناب عباس جی بچڑن سارے مارے سے سجے موڑ گھوڑا حسن یتیم سجے موڑا غازی دے گھمے موڑا حسن یتیم گھمے موڑا غازی دے جلدی کر دین چھوڑ حسن یتیم دین چھوڑی غازی دے وار کر حسن یتیم وار کی دے بجر کمینا زمین رٹھایا مولا باز دے دلیا زمین دے لگن تے زونا بدل دے یہ ارمان یار باب جیندا ہویا سیدا تے تیری جگہ تو یہ عزت کے یہ ارمان یار باب جیندا ہویا یہ ارمان یار دسیں نہ ہویا جوان زونا نا ہے اس چارج میرا نا ہے ٹھیک ہے نا دعوت ہے اچھا خیر ہے مڈ پوت خیر خیر با حاضری دیم لیا مڈ بچے حاضری دیم با زاکر ٹھیک ہے